قصه ایمشه به قصه زکن قصه خورم رفق نویسا و اجرا و دیچین وچین جواد اصغری گولمو رشتی گویشم برنامه گیل قصه کانال میان جمو جوره بسته. سلام زکان جان، انشالله که شما حال و احوال خوب. بازم گولمو با مو ایتا دی خورم قصه و شیرین قصه امره. خواه همه قصه نامیسی و خورم رفیق. ایتا بو ایتا نبو. چه غرض مهربان خدا هیچی نبو. ایتا قشنگ جنگل میان که خیلی خوش آب و هوا بو. دو تا کوچیدن حیوان همدیگر مرا همسادی بود. دایم همدیگر مرا بازی بودی. دو تا حیوان ایتا خرسیجان بو، ایتا هم شکول یا کی هو سنجاب. سنجابا گیدی و گیلی کی شکول. خواه تابستان تمام بسو مدرسه زمان فرزیو. پاییز بویو هوا هم کم کمی سرد بستان درو. دو تا کوچیدن حیوانان را دکفتید مدرسه درو. سنجاب رامیان های اطرف شوی اطرف شوی ادارسر شوی اونا را بچ گفتی. هرچی خرسه جان اونا گفتی که جنگل دوره نوا بستان هوا خرابه تره باران گیره هیچ بی. سنجاب گفتی آخر درخت که تازه ای میوه باورده خیلی هم خوشمزه ایسه انی اسمم ننم خیام بچینم ببرم مدرسه معلم و جواب باورسم. ایش بوده که اوی درخت رو خودش زکن تازه دنیا باورده بود بگفت آفرین بشو جتی معلم وفرس بیا مرا بگو می زکان پیلا بستید اگر مرا وفرسید بودن مشان جواب بدم بیا ایدن شبلوت هم تیشین. زکان جان اش پتکام که دنیل چیه هو واشی گربه ایسی که تنه دار سر بچ کوه بشه بجور ایوار که آسمان سیاه سفیده بست ابر دکفته گورخانه صدا بود شروع بوده وارسته. خرسی جان شکل اوجده که زود بیا بجیر بیا می چتر جیر هم دیگر امره بشه مدرسه امره دیره به وارش داره ایستا کنی. سنجاب گفت آخر تی چت خیلی کوچکه کی بازون تونم ایستا بی سرما خوری. خلاصه دوتایی جنهی خرسی چتر جیر هم دیگره کشه گفتید بودو بسید بوشوید مدرسه بودرو. وقتی بوشوید کلاسی میان معلم بیده چطور خرس دستی میان داره اما اون جو سنجاب بیشتر حسه بسته داره و پرسید خرسی جان آخر تو که چط داشتی سنجاب هم تیم رو بامو تو چرا بیشتر حسه بستی؟ سنجاب بگفت آخر خرسی جان چطر بیشتر میسری جوری بگیفته که من حسانه بامو سرمان خورم. ایوار که کلاسی میان گمگمه گفت همه خرسی جان را چپلا بزید. معلم بشو خرسی جان باورده بخاری برجا و سندلیس بینشنه تا اون جان خوش کن. اون کتابانم که حسابی حسه بسته بید دانه دانه میز رو بنا تا خوش کنه. چند زماتی چه کلاس بگذشت ابران بوشوید کنارو هوا کمکمی روشن بود. بابا خان تیرکمان بزی گلگل آفتاب بمو. مدرسه که تمام بود ناظم خرسی جانو شکول امره را دکفت اوشان خانه طرف وسط را که فرسید اش پتکا
که هو وحشی گربه بود سنجا با دخل بگفت میویس ما تی معلم و پرسی سنجا بگفت و پرسیم اون اسم شلنک هم دنی دیزده گنجن که چیه هو زرد آلویه گیدی یا گیدی غیسی وقتی خرسی جان شکل خانه برجا فرسی نازم تمام ماجرای خرس پیرمار رو سنجاب پیرمار رو تعریف بود سنجاب مارکی خیلی خوشحال بود چرا خو سنجاب سرمان نخورده و خرسه اون هوای بدشته ایتا پیاله اصل فدا خرسی جانکی دوتایی اجنایی خوشن رو بخوری تا خوشن رفاقت این اصل شیرین و شیرین تر بود خب تا ایتا روزی دیگر رو ایتا هفته دیگر رو ایتا خورم واسه دیگر خدا شما رو بدره گیل قصه ایتا بهانی که گیلکی بشنویم و گیلکی ید بگیریم و گیلکی گپ بزنیم شیمی روزگار خوش